أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. والیم تھوڑا کھول لیو نا، والیم۔ مکسر دا اپݨا والیم کھولو ذرا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، قرآن مجید نے ساکوں اے تعلیم ݙتی ہے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی اے تعلیم ہے کہ اے جڑی دنیا اللہ نے ساݙے واسطے، تہاݙے واسطے بݨائی ہے، اے عارضی ہے۔ ایندے عارضی ہووݨ دا اور فانی ہووݨ دا پتہ ساکوں قرآن نے ݙسائے۔ ما عندکم ینفد وما عند اللہ باق، کل من علیہا فان۔ اے دنیا جڑی ہے، اے اصل ساݙا تہاݙا گھر نہیں۔ اصل جڑا ساݙا تہاݙا گھر ہے، پیو ݙاݙے آلا، او جنت ہے۔ دنیا کیا ہے؟ الدنیا سجن المومن۔ دنیا مومن واسطے قید خانہ ہے۔ دنیا کیا ہے؟ الدنیا مزرعۃ الآخرۃ۔ دنیا آخرت دی کھیتی ہے۔ اے جڑی دنیا ہے، اے دار العمل ہے۔ یعنی اے عارضی زندگی ہے۔ 50 سال، 60 سال، 60 سال the average ہے ساݙی نبی کریم علیہ السلام دی آخری امت دی۔ لیکن کجھ نادان قسم دے لوگ ہن جڑے دنیا اچ آ کے ول دنیا نال دل لائی پن، دل لڳی انہاں دی دنیا نال ہے۔ حالانکہ اے تے ضروریات زندگی ہن، اللہ نے ضرورت واسطے اے چیزاں ساکوں ݙتیاں ہن، مستقل نہیں۔ جیویں ڈاکٹر ساکوں دوائی ݙیندے ضرورت دے تحت، یا اساں جیویں کھاݨا وغیرہ کھاندے ہیں ضرورت دے تحت تاکہ بکھ ختم تھیوے۔ اللہ نے اے آسمان بݨائے، زمین بݨائی ہے ضرورت دے تحت۔ لیکن اساں ہی جڑی عارضی وقتی طور تے ضرورت دے تحت چیز ہائی، اوکوں اساں مستقل اپݨا سب کجھ سمجھ گھدے سے۔ اچھا، بھلا ساݙے سامݨے موت وی آندی ہے، وفات وی آندی ہے، بندے فوت وی تھیندن، بندیاں دے جنازے وی اٹھدن، بندے بیمار تھیندے ݙیہدے ہیں، معذور تھیندے ݙیہدے ہیں، اوندے باوجود وی ساکوں سمجھ نہیں آئی۔ اساں وت ہی سمجھی پئے ہیں بھئی مرݨا اوں آ جیڑھا مر ڳئے، اساں اتھائیں رہݨے۔ مکان نال پیار، زمین نال پیار، دنیا نال پیار، گاہک نال پیار، کمائی نال پیار۔ مسجد، قرآن، نماز، دین، اللہ تے اللہ دے رسول دی تعلیم ساکوں یاد نہیں۔ دنیا کوں اساں بڑی ترجیح ݙتی ودے، حالانکہ ایں ہے نا۔ قرآن مجید وچ اللہ نے فرمایا، وآثر الحیاة الدنیا فإن الجحیم ہی المأوی۔ جیڑھے لوگ دنیا کوں ترجیح ݙیندن یا حیثیت ݙیندن، انہاں کوں آکھو تہاݙا ٹھکاݨا جہنم ہے۔ تساں اگر دنیا کوں ترجیح ݙیسو، کماؤ، روزی کماؤ، روٹی کماؤ، دکانداری کرو، کاروبار کرو، فصلاں کرو، لیکن ضرورت دے تحت، ضرورت دے تحت۔ مستقل ایکوں اپݨی زندگی the target تے مقصد نہ سمجھو۔ اصل تہاݙا مقصد آخرت ہے۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام جلے زمین تے آئے ہن، ول 40 سال تک روندے رہ ڳئے ہن جو اللہ میکوں ساݙا جیڑھا اوہو گھر ہے اصلی جنت والا، جتھاں پہلے بھیجا ہاوی، اوہو نصیب کر۔ اللہ نے فرمایا، بھئی تہاکوں دنیا ݙتی میں، اے ساری زمین تہاݙی ہے۔ فرمایا، نہیں، ساکوں اوہو ولا ݙے۔ ول اللہ نے فرمایا، فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ چلو ٹھیک ہے، تہاݙی ڳالھ من گھندے ہیں، میں ہݨ ہدایت نازل کرنا، تے اگر تہاݙی اولاد اوں ہدایت کوں پکڑی رہسی، تے ول میں او دوبارہ جیڑھا تہاݙا اصلی گھر ہے، او ولا ݙیساں، ہر کہیں کوں داخل کریندا ویساں۔ اگر انہیں ہدایت نہ پکڑی، تے ول او صاف ظاہر ہے دنیا دے فتنے اچ مصروف تھی ویسن۔ دنیا نال پیار نہیں کرݨا بزرگو، اے ساریاں چیزاں عارضی ہن۔ ساݙے ابے جی ہوݨی، ساݙے ݙاݙے جی ہوݨی، پر ݙاݙے، جھر ݙاݙے، مر ݙاݙے، گھر ݙاݙے ڳئن نہیں دنیا توں۔ کوئی ہے جیڑھا، کوئی ݙاݙا کہیں دا جیڑھا زمین چا ڳیا ہووے، جیڑھا پیسے چا ڳیا ہووے؟ ایندا مطلب ہے دنیا عارضی ہے، اتھائیں رہݨی ہے ہر شے۔ اساں مر ویندے، آوݨے، اے آوݨ ونڄݨ لڳا رہسی۔ کوئی آندا پئے اوندے ناویں کشے تھیندی پئی ہے، وت کوئی ویندا پئے اوندے ناویں وت کھسیندی پئی ہے۔ اے دنیا دا نظام ہے۔ ہݨ بھئی آ ڳئے، ایکوں سی شامل کرو، اے ایندا وی حصہ بݨدا پئے سی۔ ہݨ ایندی روح نکل ڳئی، ہݨ ایندے سارے حصے ایندے کولوں چھکو بھئی۔ اے تہاکوں نہیں سمجھ آندی بھئی اے عارضی چیز ہے۔ آئے ہیں سارے ناویں تھئی ہے، ویندے پئے ہیں ناویں لہا گھدی یار۔ ہݨ سی فوتی نامہ چڑھدا پئے، کیندا فوتی نامہ ہے؟ بھئی چیز توندی ہئی؟ کائنا، اوندی کتھاں، اوندے پیو دی ہئی۔ او مر ڳئے، ڳالھ ختم، اوندی شوندی نہیں ہے۔ ہݨ فوتی نامہ چڑھسی، ہݨ ایندے ٻچیں اچ ویسی، ول ٻچے مرسن، ول انہاں دے ٻچیں اچ ویسی۔ آخر کار سارے مر ویسن، اے اللہ دی بچسی، ہئی وی اللہ دی، پہلے وی اللہ دی ہئی، بعد اچ وی اللہ دی۔ باقی تہاݙی کشے کائنی۔ تہاکوں اللہ سئیں آکھے کماؤ، ہتھ ݙتے میں کھاؤ، چلو کھا سڳو، پی سڳو، محتاج نہ بݨو۔ دنیا دی زندگی نال پیار نہیں کرݨا۔ جیڑھا پیار کریسی، ترجیح ݙیسی، اللہ سوہݨا فرمیندے، اوکوں آکھو تیرا ٹھکاݨا جہنم ہے۔ قرآن مجید وچ ہک ٻئے مقام تے اللہ نے دھمکی ݙتی ہے۔ اے دھمکی دا لفظ تہاکوں سمجھاوݨ واسطے ٻولیا، یعنی اللہ نے تنبیہ کیتی، ݙرائے۔ اللہ نے فرمایا، تساں پیو ماں نال، اولاد نال، رشتہ دار نال، مال نال، جائیداد نال، کوٹھی، کاروبار نال، وغیرہ وغیرہ نال اگر تساں پیار ڈھیر کریندے ہوسو، اللہ تے اللہ دے رسول نال اور جہاد نال پیار گھٹ کریندے ہوسو، فتربصوا، ول انتظار اچ رہوائے، حتیٰ یأتی اللہ بأمرہ، حتیٰ کہ تہاݙے اتے اللہ دا حکم آ ویسی، اللہ دا عذاب آ ویسی، اللہ دا فیصلہ آ ویسی، اللہ تہاکوں ذلیل کر ݙیسی، غرق کر ݙیسی۔ اگر تساں مکانیں، جائیدادیں، دنیا نال پیار کیتا۔ نبی علیہ السلام دی ایک حدیث ہے، تعس عبد الدینار، تعس عبد الدرہم۔ فرمایا، جیڑھا بندہ درہم تے دینار دی پوجا کریندے نا، دنیا دے پیسے دی، سمجھو برباد تھی ڳئے۔ تعس۔ اتنی حد تک تاں ٹھیک ہے بھئی ٻالیں ٻچیں دی تعلیم چنڳی تھی سڳے، لیکن میݙا تے اے تجربہ ہے، جیڑھا دنیا نال پیار ڈھیر کرے نا، او ٻالیں تے ہی خرچ نہیں کریندا، نہ انہیں کوں اعلیٰ تعلیم ݙیوے۔ اے ٻالیں تے خرچ، بیگم تے خرچ، اپݨے پتریں تے خرچ، اللہ دے ناں تے خرچ اوہی کریندے جیندی دنیا نال کوئی دل لڳی نہیں۔ اللہ اوکوں ڈھیر ݙتی رہندے، او اپݨے ڳچی وچوں چھڑوائی رہندے تے کڈھی رہندے۔ اللہ اوکوں ݙتی رہندے، او خرچ کیتی رہندے۔ لیکن جیڑھے بندے کوں پیار ہوسی نا، اوندے ٻالیں دی حالت ہی ݙیکھݨ دی کائنا ہوسی۔ او آپ ایویں ودا ہوسی جیویں کہ جے عشر دا مستحق ہووے۔ ڄاݨ کنے کوئی مکھیاں شکھیاں اتے کھنڈائی ودا ہوسی۔ جمعے دے جمعے دھونسی ہوئی زوری ریت۔ پیسے ہوئے، اوندا بینک بیلنس پھلورو، بڑا مال ہے۔ پتر اوندے ݙیکھݨ دے نہیں، اولاد اوندی ݙیکھݨ دی نہیں، تعلیم اوندے گھر اچ کائنی، گوشت انہیں کݙے نہیں پکایا، فروٹ انہیں ٻالیں دے کݙے نہیں کھادا۔ پیسہ ہے پیا، پیار ہے پیسے نال، ٻئی کوں قابو کیتی رہو، ڳنڈھ ݙتی رہو، مٹی اچ پوری رہو، جیبیں اچ بھری رہو، اکاؤنٹ اچ پاتی رہو، بس۔ لوگ سمجھدن پیسہ جمع کرݨ دا ناں ہے۔ نبی پاک نے فرمایا، تعس عبد الدینار، تعس عبد الدرہم، اے تباہ تھی ڳیا بندہ جیڑھا دینار تے درہم دی پوجا کرے۔ اور نبی پاک دی حدیث ہے، قیامت والے ݙینہہ بندہ ایویں ودا ہوسی، محشر دا ݙینہہ ہوسی، 50,000 سال دا ݙینہہ ہوسی، تے بندے دے پچھوں ہک نانگ لڳا ودا ہوسی تے اوکوں درکائی ودا ہوسی۔ تے اے درکدا، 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 پگھرو پاݨی، جسم تے کپڑے کائنی، اے اللہ پاک دے عرش دے سامݨے ونڄ کے آکھسی، اللہ سیاں، میکوں نانگ درکائی ودے۔ اللہ فرمیسی، پچھتے مڑ کے ݙیکھ، او کجھ آہدا وی ودے، اوندی ڳالھ سݨ تاں سہی۔ اے نانگ نہیں؟ اے نانگ ہے اللہ۔ اللہ آہدے نہیں۔ او غور نال سݨسی تے او آہدا ودا ہوسی، انا کنزک، انا مالک۔ کیݙے درکدا ہیں؟ میں تیݙا خزانہ ہاں بھائی۔ جیڑھا جمع کٹھا کیتا ہاوی، چوریاں کر کر، ڈکیتیاں کر کر، دھیریں بھیݨیں دے حق کھا کھا، ول کہیں اچ تقسیم نہ کیتا ہاوی، خرچ نہ کیتا ہاوی، ٻہہ ڳیا ہاویں ہل بݨ کے، میں او خزانہ ہاں۔ انا کنزک، انا مالک، ہݨ نیڑے نہیں لڳدا توں۔ یعنی مال نال پیار نہیں کرݨا بھائی، او کماؤ ضرور، کاروبار کرو، دکانداری کرو، سارا کجھ کرو۔ اللہ سوہݨے نے تعلیم ݙتی ہے، بل تؤثرون الحیاۃ الدنیا، ایماندارو، تساں ایویں کرو، دنیا کائنات دی زندگی دے اتے آخرت کوں ترجیح ݙتی کرو۔ آخرت کوں ترجیح ݙتی کرو۔ جیویں میں بغیر سر دے ٻولیندا نا، سپیکر ہوندے، اونویں ہی رہݨ ݙیو سر نال۔ ایکوں انگل شنگل نہیں ݙیوݨی۔ ہاں، مہربانی ہوسی۔ اے ٹھیک ہے جی، بس ایندا والیم کھول سڳو تے تہاݙی مہربانی ہے، نہ تے لڳدا نہیں میکوں۔ تھوڑی جی ایندی بیس کھول لیو، تھوڑا ایندا والیم کھول لیو۔ جݙاں وی سوچݨے میاں، آخرت دے بارے سوچݨے، دنیا ہتھ دی میل ہے۔ ذرا تھوڑا جیہا اکھیں کھولو، ہتھ ہولا رکھو، بس اتنا وی ہوندے عشق دنیا نال جتنا تساں کیتی ودے ہو۔ اللہ دا ناں ہی ہے۔ کہیں وفا کیتی ہے پیسے زمین دنیا نے؟ ہو ہو لڳی پئی ہے ہر ویلے۔ نہ ݙیہدے، اپݨا ݙیہدے پرایا۔ او تاں میں ݙساں، کجھ لوگ ایہو جئے گزرین، او دنیا کوں کیویں ݙیہدے ہن۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی طرف حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہما نے ݙو بورے بھر کے مال دے بھجوائے تے نال پیغام بھجوایا کہ تہاݙے واسطے راشن ہے تے ایں واسطے بھیجمی تاکہ تساں کھا پی کرو تے تہاݙا تحفہ ہے، تہاݙا گفٹ ہے، تاکہ تہاݙے گھر دی گزران چل سڳے، تاکہ تہاݙا توا تپ سڳے، تاکہ تہاݙی چلھ ٹردی راہوے تے تاکہ بھا ٻلدی راہوے۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا کے جیڑھے ویلے اے ݙو بورے سامان دے آئے تے نال انہاں دی ہک نوکرانی آئی، ام زرہ اوندا ناں، اوکوں آکھے نے ونڄ وݙا تھال ڳول آ، تھال۔ او تھال ڳول آئی۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ تھال رکھے نے۔ تے آکھے نے بورے وچوں سامان کڈھدی آ تے تھال اچ پیندی آ۔ جیڑھے ویلے تھال بھریج ڳئے، فرمیندیاں فلانی دے گھر ݙتی آ، جلدی ولݨ دی کر۔ تے ولا ول آئی ہے، ولا سامان تھال اچ پوندا پئے، فلانے دے گھر ݙتی آ، آوݨ دی کر۔ ایویں ایویں تھال بھریندے ڳئے تے تھال جیڑھے ہن غریبیں اچ تقسیم تھیندے ڳئے۔ ہک بورا مک ڳئے، وت ٻیا بورا شروع تھی ڳئے، او وی چلدیں چلدیں مک ڳئے تے ݙوہیں بورے خالی تھی ڳئے، تھال وی خالی ول آئے۔ ایہو وقت ہئی، ایویں غروب دے قریب دا وقت ہئی۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا نفلی روزے دے نال ہن، روزے دی حالت اچ ہن تے ساری روزے دی حالت اچ اے ٻال تے بورے تقسیم کریندیاں رہ ڳئین۔ تے تھوڑی دیر دے بعد حضرت اماں عائشہ ام زرہ کوں آہدن، میں افطاری کرݨی ہے، سامان چا آ، کھاݨا چا آ، افطاری واسطے کھجوراں یا کجھ چا آ۔ حضرت ام زرہ جواب ݙیندن اماں جان کوں، آکھݨ لڳے نے، جناب عائشہ، ساݙے گھر کھاوݨ دی کوئی شے کائنی، افطاری واسطے ہک کھجور دا داݨہ وی کائنی، تساں سامان تقسیم کریندیاں رہ ڳئے وے، اگر تہاکوں مناسب لڳے آ تے رکھو آ چا، تاکہ تہاݙی افطاری چنڳی تھیوے آ۔ حضرت اماں عائشہ فرمیندن، کملی تیرے اتے اللہ رحم کرے، یاد کیوں نہیں وی ݙیوایا؟ عجیب ڳالھ ہے۔ اتھاں ایویں جیڑھا کرے اساں اوکوں کیا آہدے ہیں، اے فارغ ہئی وے، اے مݙی لٹائی پئے ساری، اے چٻل ہیوی، اے ختم ہی۔ جیڑھلے ویندے مسیت سو کھن ݙتی آندے، برباد تھیوے، اے اپݨی کمائی نہیں ݙیندا۔ چھک چھوڑے ݙو چار بندے۔ تیݙا کم نہیں ہے کہ توں نہ کشے کٹھی کر سڳدا۔ کما کما کے ولسن، مرچیں نال روٹی کھاوݨ گوارا کریسن، پیسے پہلے لکیسن کݙاہیں۔ میں پچھے، کلو ایں کیوں کریندے ہو؟ آہدے متاں گھاٹا وادھا۔ میں کہ مرچیں نال روٹی کھاندا پئیں، ایں کنے ٻیا گھاٹا وادھا، کیڑھا بھالے چئیں توں، مرنی دشمن۔ ایں کنے وݙا گھاٹا وادھا کیڑھا ڳولیسیں؟ روٹی دے اتے مرچاں رتیاں سٹ کے پاݨی دا لیپ ݙے کے کھاندا پئیں، ٻیا وت کیڑھا گھاٹا وادھا؟ آپ پیسے رکھی پئے کیندن، آہدے متاں گھاٹا وادھا۔ آہدے کہیں ویلے بندہ بیمار تھی ویندے، بندہ وت ڈاکٹریں کوں ݙیندے۔ اللہ آہدے وت پیسے جو رکھن ڈاکٹریں جوڳے، تے ولا صاحب دے او خرچ کراوݨے۔ اڳوں ٻیٹھے میں ڳلی دے متھے تے ڈاکٹر عمران صاحب۔ ݙتی او سارے نے۔ کیا خیال ہے؟ آہدے متاں گھاٹا وادھا، ایویں کوئی رولا شولا پئے ویندے۔ وت اللہ آہدے ٹھیک ہے، جے تیݙی ایہا نیت تاں رولے تے پواوݨے نے، پچھے پیسے جو لاتھن رولے دے۔ پیسے تے رکھے ہی گھاٹے وادھے دے، وت ٹھاکا تھیوی۔ تئیں کریں اپݨے ٹکر جوڳے رکھن، تئیں اپݨے ٻالیں ٻچیں دی تربیت جوڳے رکھن، تئیں جݙاں ہی رکھن تیݙی نیت ہے ای متاں گھاٹا وادھا۔ اللہ آہدے أنا عند ظن عبدي بي، ول گھاٹا وادھا تاں کرݨا پوسی۔ پیسے جو لاتھن نا تاں سی وی کھاویسی انہاں کوں۔ اے ݙیکھو، اللہ دا واسطہ ہی وے، جیڑھا کو ساݙے پیو ݙاݙے چا ڳئن، آ پچھوں لڳے آئیں دے۔ کجھ نہ کوئی کو۔ ہک پاسے کرو ایکوں۔ ذرا مسجد والے پاسے رخ کرو، ذرا دین والے پاسے، قرآن والے پاسے۔ اللہ دنیا ہی ݙیسی، اللہ آخرت ہی سوہݨی کر ݙیسی۔ حضرت اماں جان کیا آہدن، تے میکوں یاد ہی نہیں رہیا، تے توں کیا کریں ہا میکوں؟ کیا بات ہے، میکوں یاد نہیں مامے۔ اڳلے جملے تے غور کر۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے ابو داؤد وچ۔ اے ذرا سݨائے غور نال، سڄے کھٻے نہیں ݙیکھݨا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایویں ہک ݙینہوار اپݨے گھر وچ آئے، تاں ݙیہدن حضرت حسین تے حضرت حسن معصوم ہن، ٻال ہن تے روندے ہوئے نظر آئے۔ تے حضرت علی رضی اللہ عنہ حضرت فاطمہ زہرا کے پچھدن، اے حسن حسین کیوں پئے روندن؟ انہاں نے جواب ݙتے، بکھ دی وجہ توں روندے پئن۔ بکھ دی وجہ توں۔ کھاوݨ دی کشے کائنی۔ اے ہن کون؟ نبی پاک دے اہل بیت۔ پیار کائنا ہا اصل، پیار۔ بکھ دی وجہ توں روندے پئن۔ ݙیکھݨا میݙے ذرا۔ اچھا، حضرت علی رضی اللہ عنہ ایہو جملہ سݨیے واپس لڳے ڳئن تے تھوڑی دیر دے بعد ہی ٻاہر ہوا شوا لوائی نے، چکر لا کے واپس آئے تے حضرت فاطمہ زہرا رضی اللہ عنہا کوں آہدن، میکوں اے درہم ملے، میں بازار اچ ودا ہامی تے درہم پیا ہویا ہا، تے جیڑھا درہم ملے میں درہم چا کے آیاں، پیا تھیا کہیں دا، تے میکوں ݙس ایندا کیا کرݨے؟ حضرت فاطمہ رضی اللہ عنہا فرمیندن، لڳے ونڄو، فلانے یہودی دی دکان تے جیڑھا اٹا وچیندے، اوکوں درہم ݙیو چا تے اوکوں آکھو اے اٹا ݙیوے، تساں درہم ݙیسو، اٹا ݙے ݙیسی۔ چنانچہ حضرت علی رضی اللہ عنہ لڳے ڳئے تے اتھاں جیڑھے ویلے ڳئے، اوکوں آکھن، اے یہودی، اے درہم رکھ تے اٹا ݙے، درہم دے بدلے اچ۔ اوں آکھے، توں کتھائیں اوں جوان دا رشتہ دار تاں نہیں جیڑھا جوان آہدے میں اللہ دا رسول ہاں؟ حضرت علی آہدن، جی ہا، جی ہا، میں اللہ دے نبی دا داماد ہاں، اللہ دے رسول دا ڄماترا ہاں تے سکا سوترا ہاں۔ یہودی آکھݨ لڳے، درہم وی رکھ تے اٹا وی چا ونڄ۔ احترام کیتے سی، درہم چا ونڄ تے اٹا وی چا ونڄ۔ اڳلی ڳالھ سݨی ذرا۔ ایسی ذرا کریسو جلدی، بس ٻہہ ونڄو، کافی ہے، کیونکہ انہیں تہاݙو ݙیکھݨے تاں ٹائم افطاری دا ہے۔ بس مہربانی، کافی ہے، ٹھیک ہے۔ ایں میکوں تقریر بھل ویسی نا۔ تہاݙی محبت ہے، شفقت۔ انہیں ناطے میکوں پتہ ہے نا، بڑے سیاݨے لوگ ہیں، انہیں پہلے تہاݙا میچا کرݨا ہے پورا، بھئی اے کتھوں آئے تے کیا پیا کرݨے۔ ہاں، انہیں ول بعد وچ سویرے میݙا حال گھٹ ݙیوݨے، تہاݙا ڈھیر ݙیوݨے۔ ہاں، توجہ ہے انشاءاللہ۔ اے ڳالھ میں ولا تہاݙے کولوں سݨداں، تساں اگر توجہ کیتی ول شاید نہ سݨساں، نہ تے پتہ لڳ ویسی۔ حضرت علی پاک رضی اللہ عنہ درہم چا کے آئے تے نال آٹا وی چا کے آئے۔ آ کر کے آہدن، فاطمہ، اوں پیسے نہیں گھدے، درہم واپس کر ݙتے سی تے آٹا ݙے ݙتے سی۔ حضرت سیدہ فرمیندن، آٹا میکوں ݙیو، میں روٹی پکینی ہاں۔ اے درہم چاتی ونڄو تے لڳے ونڄو فلاں قصاب دی دکان تے، اوندے کولوں ونڄ کے ایں درہم دے بدلے چ گوشت گھن آؤ تے گوشت وی پکیندے ہیں۔ حضرت علی پاک رضی اللہ عنہ لڳے ڳئے تے ونڄ کے قصاب دی دکان تے ڳئے تے ونڄ کے درہم ݙتے نے تے گوشت گھدے نے۔ گوشت گھن کے واپس آ ڳئے، روٹی تقریباً تیار ہئی۔ حضرت بی بی فرماوݨ لڳی، اے میرے علی، میں گوشت پکینی ہاں، اڄ ساݙے گھر قسمت دے نال گوشت پکا ہویا ہے تے گوشت پکدا پئے۔ میرا دل آہدے بابے کوں وی دعوت ݙیوں چا۔ لڳے ونڄو امام کائنات کوں دعوت ݙتی آؤ تے آکھو اڄ کھاݨا ساݙے کٹھے کھاؤ، اساں اڄ گوشت پکائی پئے ہیں۔ وستی پیہڑ اچ، مرکز عباس اچ آوݨ والے میݙے پیارے بھراوو، تہاکوں سمجھ نہیں آوݨی، تہاکوں سمجھ نہیں آوݨی۔ اڄ اساں گوشت پکائی پئے، کتنی وݙی ڳالھ ہے۔ اساں اڄ گوشت پکائی پئے ہیں تے بابے جی کوں سݙو۔ حضرت علی رضی اللہ عنہ نبی پاک کے دلوں سݨائے ذرا۔ اے پیغام چھوٹا جیہاں، لمبی چوڑی تقریر تاں کہیں ٻئے ویلے، افطاری دا موقع ہے۔ حضرت علی سݙ کے آئے، نبی کریم علیہ السلام تشریف گھن آئے، او تئیں گوشت وی تیار تھی ڳیا، دسترخوان تے رکھیج ڳیا۔ ایݙے ݙیکھو، نبی علیہ السلام ٻہہ ڳئے۔ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا کوں اے جملے سونے دے برابر تولیں۔ میرے نبی جی فرمائے، فاطمہ، گوشت کیݙو ہے؟ پہلے اتھاں وٹ کڈھ، پہلے ݙس اے آیا کیݙو ہے؟ تیݙے گھر گوشت کیݙو ہے؟ اینجھے پیو ماء اللہ ساریاں کوں ݙیوے۔ ونڈ کڈھݨی، وٹ کڈھݨا، کیݙو ہے؟ اساں تاں آہدے ہیں ساکوں بس ݙتی رکھ۔ سݨی ول تیݙے تے ناخنے تک راضی ہیں، بھاویں توں رات دا ڈکیتیاں کریں، چوریاں کریں، بدمعاشیاں کریں۔ ایݙے ݙیکھ، فاطمہ گوشت کیݙو ہے؟ حضرت سیدہ فرمیندن، ابا جی، حضرت علی پاک ایویں آئن، حسن حسین روندے ٻیٹھے ہن، تے حضرت علی پاک ٻاہر لڳے ڳئے، پریشانی دی وجہ توں انہاں کوں ایویں ٻاہر درہم مل پئے پیا ہویا ہئی، تے او درہم چا کے آئن، تے میکوں آ کے آکھے نے، ول اساں بھیڄے یہودی دو، اوں اٹا ݙتے لیکن درہم نہیں گھدا، اساں قصاب دو بھیڄے، اوں درہم چا گھدے تے گوشت ݙے ݙتے سی۔ اللہ دے نبی، میں تیار تاں کر گھدے می، لیکن تہاکوں سݙݨ دا ہک مقصد اے وی ہئی، تساں چلو پچھ گھدے تے میݙا مقصد اے وی ہا، ݙسو ہاں بھلا ساݙے واسطے حلال ہے یا نہیں؟ درہم ساݙا نہیں۔ جتھاں درہم غیر دا ہا، انہیں مسئلہ پچھے حلال ہے یا ساݙے واسطے نہیں۔ اساں تے جیڑھی زمین دی فصل کھاندے کھڑے ہیں، ساکوں پتہ ہے ساݙی نہیں۔ ساکوں پتہ ہے او ساݙی نہیں، ساݙے ابے ساݙے ناویں کر ݙتی ہے، ساݙے بھیݨیں دا حصہ وی ساکوں ݙتی پئے، اوندے ٹوٹل مݨ ساݙے واسطے حرام ہن۔ اتھاں تے ہک درہم دا چکر آ۔ میکوں پتہ ہے، میں جیڑھے مال دا کھیر پیندا پیاں، او مال دا گھا چوری دا ہے۔ میکوں پتہ ہے، جیڑھی ڳئوں دا میں مکھݨ کھاندا پیاں، اوکوں جیڑھی کھل کھوائی ہے، میں او سود تے چا آیا۔ میکوں پتہ ہے، جیڑھا میں بجارا سٹیا ہا کݨک دا، او ݙو چار مݨ بجارے آلے وی میں سود تے چا آیا میں، بھئی اڄ ݙو گٹوڑے فصل تے چار ݙیساں۔ میکوں پتہ ہے سارا۔ میں جیڑھے ٹریکٹر دے جیڑھے ہل مروائے وی، اوندے نال ایویں مکاں۔ او کتنے ہل ہے تیݙا؟ اوں آکھے 2000 روپے۔ اساں تیکوں ترائے ݙیسوں فصل تے۔ اوں آکھے ٹھیک ہے۔ اوں نقد آلا چھوڑ ݙتے، ترائے کوں قابو کیتس۔ پاݨی دا وارا ہا میݙا تے ٹکا مار کے فصل پلائی سے۔ اساکوں تو سارا پتہ ہے نا۔ تماخوں ویچ ویچ، سگریٹ ویچ ویچ، نسواراں ویچ ویچ، ٻالیں ٻچیں دا روزی کریندے ودے ہیں تے خوش وی ہیں۔ جیڑھا بندہ روز رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت کوں شیو کر کے گندی نالی اچ آپ اپݨا کپڑا کٹھا کر کے ونڄ سٹیندے، اے وی آہدے جو روزی میݙا حلال دا ہے، اے وی آہدے حلال دا ہے۔ اتھاں ہک درہم اہل بیت دے گھر لبھے نے، لبھے نے۔ ساݙے جیہاں کوئی شے لبھے تاں آکھے، واہ، اللہ جیلے ݙیندے ہی چھت پاڑ کے ݙیندے۔ ݙیکھ وے مولا کیویں راضی تھئے ہیں، مت ݙٹھئی۔ اتھاں ݙر ہے، گوشت پک ڳئے، کئی ݙیہاڑے دی بکھ ہے، روٹی تیار ہے، تحقیق پئی تھیندی ہے ساݙے واسطے حلال ہے یا نہیں۔ ایکوں آہدن ایمان، ایکوں آہدن دنیا نال دلچسپی دا نہ ہووݨا۔ اڳلے جملے دا غور کر۔ اللہ۔ حضرت نبی پاک نے جیڑھے ویلے سارا حال سݨ گھدے، آپ نے فرمایا، فاطمہ جی کھاؤ، بسم اللہ پڑھو، کھاؤ، میں وی کھانا، تساں وی کھاؤ۔ اڳلی ڳالھ کن نہ کیتی، بس ایہو کجھ آکھے نے، بسم اللہ پڑھو تے کھاؤ۔ سارے ایویں نیڑے تھئن، کھاوݨ لڳن تے اچانک ایویں کنیں اچ آواز آئی ہے۔ حضرت علی پاک دے گھر دے ٻاہر ڳلی اچ دروازے دے سامݨے ہک چھوٹا جیہاں ٻال ہا تے روندا ودا ہئی تے ہکلاں ودا مریندا ہئی تے ہر گھر دے ٻاہر آ کے آہدا ودا ہئی، اوئے گھر والیو، تہاکوں اللہ دا واسطہ ہے، میݙا شوہر بازار اچ درہم ڈھائے پیا ہا، اگر کہیں کوں ملیا ہووے تاں میݙا درہم ولا ݙیو۔ ہر کہیں دے دروازے کھڑکیندا ودے، روندا ودے تے دھاڑ دھاڑ لائی ودے۔ اللہ دے واسطے ودا ݙیندے، میݙی ٹوٹل جائیداد اوہا درہم ہئی، اوندے بغیر میں فارغ ہاں، میݙا درہم ڈھائے پئے، جیندے کنے ہووے ولا ݙیو۔ امام کائنات نے فرمایا، ہتھ اپݨے روک ݙیو، حالی روٹی نہیں کھاوݨی۔ حضرت علی کوں فرمائے نے، پہلے ایں ٻال کوں سݙ آ، آکھ سڳدے ہن، آ ہݨ ڳولے ودا، اساں ذمہ وار تاں کائن سے، ہݨ تے پک ڳئے، آکھ سڳدے ہن، لیکن نہیں، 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 نہیں۔ حضرت علی ڳئن، ٻال کوں پکڑن، میرے نبی پاک دے کٹھے ٻلھائے۔ اللہ دے نبی مونڈھے تے ہتھ ٻیٹھے پھریندے ہن تے آپ نے فرمایا، پتر کتھاں گم تھئے تیݙا؟ اوں آکھیا، سئیں میں بازار ودا ہم، میݙا درہم ڈھائے پئے، ڳول ڳول تھکا، میکوں نہیں لبھیا۔ تے حضرت نبی پاک نے فرمایا، ٻہہ سارے کٹھے۔ ایویں ٻہہ ڳئے تے آپ نے فرمایا، علی، اے جملے سݨیں ذرا، علی، جی اللہ دے نبی، جلدی کر لڳا ونڄ قصاب دی دکان تے، اوکوں آکھ درہم واپس کر، میں آمنہ دے لال کے ہݨ درہم کائنی، نہ تے میں ٻال کوں ݙیواں چا، میری جیب خالی ہے، میرا وعدہ ہے تیرے نال قصاب آ، میں تیرا ادھار واپس کر ݙیساں۔ آمنہ دا لال ہے، درِ یتیم ہے، رحمت للعالمین ہے، ساری کائنات دا سردار ہے، جیڑھا نبیاں دا امام ہے، جیڑھا پیغمبراں دا سلطان ہے، جیڑھا ساری کائنات دا نواب ہے۔ ونڄ کے آکھ، ہک درہم واپس کر، بقایا جیڑھا تیرا درہم ہے، او میں تیکوں ولا واپس کر ݙیساں، جیڑھے ویلے میݙے کے آ ڳیا۔ حضرت علی ڳئے، جے تئیں علی واپس نہیں آئے، روٹی دا لقمہ نہیں کھادا ڳیا۔ جے تئیں حضرت علی واپس نہیں آئے، ٻوٹی کوں ہتھ نہیں لایا ڳیا۔ جے تئیں حضرت علی واپس نہیں آئے، اللہ دے نبی ٻال کوں نہیں ونڄݨ ݙتا۔ جیڑھے ویلے درہم آ ڳئے، آپ نے حضرت علی پاک کے گھدے تے ٻال کوں ݙتے نے۔ آکھے نے، پترا، تیݙا اساں لبھیا ہا، ساݙے کے محفوظ ہا، اے گھن اپݨا درہم تے واپس لڳا ونڄ۔ اے ٻال دعائیں ݙیندا ڳئے تے خوش تھیندا ڳئے۔ اللہ دے نبی فرمائے، او میری بیٹی ہے، او میرے پترو، او میرا پیارا علی، ہݨ کھاؤ، ہݨ تہاݙے واسطے حلال ہے۔ جے درہم ٻئے دا رل ڳیا تے روٹی ہئی اہل بیت واسطے حرام، میݙے واسطے حلال ہے۔ اساں کھادی آ، او جٹیا ہوئے میاں، تہاکوں کئیں پچھݨے؟ ایہا دھی دی پیٹی ٻڈھڑے کوں کھا لتھی ہے۔ جیڑھے ٻڈھڑے نے جیندیاں اپݨے پتریں کوں حصے ݙتن تے دھیریں کوں محروم کیتے سی، ایندی ساری دی ساری آخرت برباد ہے۔ ساری۔ جیڑھے بندے لوکیں دے حق کھادی ودن، اے چور، اے ڈکیٹ، اے لوکاں دے مال۔ میں تاں کئی ایہو جئے بے حس ݙٹھن، بے ضمیرے۔ میں ݙٹھے ہک بندہ چھوٹی ٻالڑی، اپݨی چھوٹی ٻالڑی کوں تچھی کٹی پیا۔ پچھے سے کیوں؟ آکھے سی اساں غریب لوک ہیں تے ایکوں کہیں دے گھر بھیجی پئے ہیں، مزدوریاں کریندی ہے، تے اے ہݨ اتھوں کنے ولی ہے چھٹی تے، تے وت ویندی نہیں، تے تاں کٹ تچ پیا کرنا بھئی اوݙے ونڄ۔ عمر اوندی تقریباً 6، 7 سال ہے۔ رب دھیریں ایں واسطے ݙیندے، چھوٹیاں چھوٹیاں دھیریں اللہ ایں واسطے ݙیندے، انہاں کوں کٹ تچ کر کے غیریں دے گھر مزدور بݨائی رکھو تے انہاں دھیریں دا کھٹیا تساں کھاؤ۔ حالانکہ شریعت آہدی ہے جیڑھا دھیریں کوں پالے، اوکوں آکھو جنت وچ میرے کٹھے کھڑا ہوسی۔ مزدوریاں کرے ہا، اپݨے تن تے کھیݙے ہا، پگھر آوے ہا، دھیریں کوں پالے ہا تاکہ جنت وچ نبی دے کٹھے کھڑا ہووے ہا۔ اے جیڑھے بے حس تھی ڳئے ہیں، اپݨی دھی کے مزدوری کروائی ہے جو میکوں کسے نہ کسے ڳولݨ ݙیو۔ اللہ سوہݨا فرمیندے، دنیا والے ہوئے، دنیا تہاݙا گھر نہیں، نہیں تہاݙا گھر، عارضی چیز ہے، عارضی چیز ہے۔ اتھوں تساں سارے ونڄݨے، ہک ݙینہہ ختم تھی ونڄݨی ہے ہر شے، اتھوں مک ونڄݨی ہے ہر شے۔ اللہ تعالیٰ نے دنیا کائنات والیں کوں ݙسائے، اے جیڑھی دنیا ہے عارضی ہے، اے جیڑھی دنیا ہے فانی ہے، تساں ایں دنیا اچ رہ کے آخرت دی تیاری کیتی کرو۔ جیڑھے ویلے آخرت دی تیاری کریسو، اللہ تہاݙے سارے مسئلے حل کر ݙیسی۔ اور اڳلے جملے تے غور کر، دنیا نال پیار نہ کریندے ہن صحابہ، آخرت دی تیاری کریندے ہن۔ کاروبار ضرور کر، دکاناں ضرور لا، فصلاں ضرور رہا، ٻالیں ٻچیں دا روزی ضرور کما، لیکن پیار نہ کر۔ خرچ کریندا تازہ، ایݙو اللہ ݙیندا وے، ایݙو خرچ کریندا، ایݙو اللہ ݙیندا وے، ایݙو ٻالیں دا نصیب ٻالیں تے خرچ کریندا۔ اعلیٰ تعلیم ݙیوا، ٻال تیݙے بکھے تسے نہیں رہݨے چاہیدے، ٻال تیݙے محتاج در در دے نہیں ہووݨے چاہیدے، ٻال تیݙے کہیں شے دی خواہش کرن، چنڳا کھاوݨ پواوݨ ہووے تے چنڳا کھاوݨ پوائی رکھ۔ امام کائنات نے ایہا تعلیم ݙتی ہے، صحابہ کرام دی ایہا تعلیم ہئی۔ ایں دنیا وچ رہ کے اساں دنیا نال پیار نہیں کرݨا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، میݙا دل آہدے اللہ احد پہاڑ کوں سونا بݨا ݙیوے، میݙا دل آہدے اللہ میݙے واسطے احد پہاڑ کوں سونا بݨا ݙیوے، میݙا دل آہدے اللہ میݙے واسطے احد پہاڑ کوں سونا بݨا ݙیوے۔ اڳلی ڳالھ سݨی تے نال ہی امام کائنات فرمیندن، میݙا دل آہدے میں ترائے ݙینہہ دے اندر اندر سارا احد پہاڑ سونا اللہ دے ناں تے خرچ کر ݙیواں، میݙی خیر ہے، ٻئے بندے دا بھلا تھی پووے۔ اللہ پاک نے ایہا تعلیم ݙتی ہے، بل تؤثرون الحیاة الدنیا والآخرۃ خیر و ابقیٰ۔ اللہ فرمیندے، دنیا وچ رہ کے دنیا نال یاری نہ لا، آخرت دی فکر کیتی کر، میں اللہ دنیا وی سوہݨی کر ݙیساں تے آخرت وی سوہݨی کر ݙیساں۔ ہک ٻئی ڳالھ ذرا سمجھا، نبی سئیں فرمایا، دنیا ایویں ہے جیویں پچھاواں ہووے، ڄاݨدے ہو پچھاواں، سایہ، تے آخرت ایویں ہے جیویں سورج ہوندے۔ ہݨ میݙو ݙیکھو تھوڑا جیہا میݙو، جے بندہ سورج کوں کنڈ دے پچھوں چا کرے تے پچھاواں اڳوں آسی کہ نہ آسی؟ پچھاواں اڳوں آویسی۔ سجھ جو پچھوں ہوسی، پچھاواں کݙوں آسی؟ اڳوں آسی۔ تے میں ہݨ کوشش کراں بھئی پچھاویں کوں، سائے کوں میں پکڑاں تے ایکوں ملاں۔ تے ہݨ جیلے میں قدم چیساں، جوں ہی پچھاواں جو میݙا ہے، او وی اڳتے ٹرسی کہ نہ ٹرسی؟ میں اوندے پچھوں درکݨ پوساں تے پچھاواں ہی کیا کریسی؟ ٻولو یار، درک پوسی نا۔ میں ایندے پچھوں جتی مرضی درکدا رہواں، مر سڳداں۔ آپ ݙس، عقل مند بندہ ہیں، اے پچھاواں ہتھیں آسی؟ ہیں؟ ایݙے ݙیکھو، اے کیوں نہیں ہتھیں آندا؟ کیونکہ سجھ پچھوں کھڑے۔ ہݨ اتھائیں میں تنگ تھی کے کھڑ ونڄاں تے پچھتیں رخ چا پھیراں۔ کہیں دو؟ سجھ دو۔ تے صاف ظاہر ہے، سجھ والے پاسے رخ پھیر کے جیلے ہک قدم چیساں تے نال ہی پچھوں پچھاواں میݙے ٹرسی کہ نہ ٹرسی؟ ٻولیندے نہیں وے۔ جیڑھا پچھاواں پہلے بھڄݨ ݙیندا، درک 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 ملݨ نہ ݙیندا، ہݨ ہک قدم مسیں چاتے سے ہتھ ٻدھ کے پچھوں نال ٹردا پئے یا نہیں؟ اللہ آہدے جے آخرت سامݨے رکھسیں، دنیا تیݙے پچھوں لا ݙیساں۔ جے دنیا سامݨے رکھسیں، نہ دنیا ہتھیں آ سڳسا، نہ آخرت دے نیڑے رہسیں۔ آخرت دے نیڑے وی نہ رہسیں، دنیا ہی ہتھیں نہ آسا۔ آخرت کوں اڳوں رکھ تاکہ دنیا ہی تیکوں ݙیواں تے آخرت وی ݙیواں۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے صحیح بخاری اچ، نبی کریم دے یار انصار صحابہ کرام تے مہاجرین صحابہ کرام میرے نبی کریم دے کٹھے آئے ٻیٹھے ہن۔ جیڑھے ویلے آپ ہجرت کر کے آئے ہن، انصار صحابہ کوں میرے نبی پاک نے فرمایا، انصاریو، تہاݙے باغات ہن یا نہیں؟ جی ہا، جی ہا، باغات ہن۔ تے کیا ارادہ ہے تہاݙا؟ انہیں آکھیا سئیں مہاجرین ساݙے کٹھے رل ونڄن، ساݙے کٹھے رہاون، آدھی آدھی حصہ کریسوں، ادھ انہیں دا ادھ ساݙا، زمیناں ساݙیاں ہن، حصہ آدھی ادھ کریسوں۔ امام کائنات نے فرمایا نہیں، آپ تساں ونڄ کے رہو، آپ تساں ونڄ کے خدمت کرو باغات دی، تے آپ چݨائی کرو، مہاجرین تہاݙے نال کم نہ کریسن۔ جیڑھے ویلے باغ تھی ونڄے، ادھا حصہ مہاجرین کوں چا ݙیوائے، ادھا حصہ انصاریں کوں چا ݙیوائے، ادھا حصہ انہیں دا تے ادھا انہیں دا۔ اللہ دے نبی، ساݙا دل وی ایویں آہدا ہا، اساں وی انہیں نال ونڈوں۔ میرے نبی پاک نے ہک واری سݙیا انصاریاں کوں، اتے آؤ، میرا دل آہدے تساں ساݙی مدد کیتی ہے، کجھ زمیناں تہاݙے ناویں کرینداں۔ انہیں کہیا، اللہ دے نبی، ساݙے ناویں کریندے پئے ہو یا مہاجرین دے ناویں وی کریندے ہو؟ آپ نے فرمایا، نہیں نہیں، تہاݙے ناویں کرینداں۔ اللہ دے نبی، ول ساݙے ہتھ کھڑے ہن، اگر ساݙے ناویں کریندے ہو تے انہاں دے ناویں وی کرݨا پوسی، اگر انہاں دے ناویں کریندے ہو تے ساݙے ناویں کرائے، ورنہ نہیں سے کریندے۔ اساں آپ کلھے زمین گھن ٻہوں، مہاجر بھراویں کنے زمین نہ ہووے، ایویں نہیں ہو سڳدا۔ اللہ فرمیندے، نبی دے یاریں دی دنیا دی سوچ نہ ہوندی ہئی، جݙاں ہی سوچیندے ہن، آخرت دا سوچیندے ہن۔ آ پتر جیوݨ، فلانی زمین تیکوں چا ݙیواں، تیکوں پتہ ہے وت اے سارے نکمے دے پتر ہن تاں آ ڄلوں۔ او خوش خوش تھی تیاری شیاری، سرمہ شرمہ، کجلا مجلا پا کے ویندا پیا۔ اوئے اوکوں روک، آپ وی بچ، پیو کوں وی بچا۔ تے اوکوں آکھ، ابا اے کم غلط ہے، میݙا حق تیݙی جائیداد اچوں تیݙے جیندیں بݨدا ہی نہیں۔ بݨسی اوں ویلے جیلے توں اللہ بھاویں ٹھر ویسیں۔ ڄاݨدے ہو ٹھرݨ؟ ٹھرسیں تاں میں وارث بݨساں۔ جے توں جیندا ہیں، میݙا کوئی حق نہیں۔ تیݙا حق ہے، کھا پی کر۔ اے آہدے کائناں۔ اساں سارے اتھاں، انہیں آکھیا، اساں نہیں سے گھندے زمیناں۔ پہلے ساݙے بھراویں کوں ݙیو، پچھے ساکوں ݙیوے۔ اے ہا دنیا نال پیار نہ کرݨا۔ اڳلے جملے تے غور کر۔ نبی کریم علیہ السلام وی ٻیٹھے ہن، انصار صحابہ کوں زمیناں مل ڳئن نا۔ ہک ݙینہواری میں کٹھ بݨا کے آندے پئے ہن، نبی پاک نے فرمایا، صحابہ، لڳدا ایویں ہے جو اے کشے منگݨ آندے پئے۔ چلو بھئی، آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سئیں، ساݙیاں زمیناں جیڑھیاں ݙتن وے، او اچا ہن تے پاݨی جھکے ہن۔ بخاری شریف دی حدیث۔ تہاکوں پتہ ہے، پاݨی جھکا ہووے، زمین اچی ہووے، زمین دا کوئی مل ہوندے؟ ڄٹ ٻیٹھے ہو، ݙسو۔ مل اوہو ہوندے جتھاں پاݨی اچا ہووے تے لڳ نال ہووے۔ ایویں نا، زمیناں کتھاں تے پاݨی دے چشمے ہن تلے، ولا کیا فائدہ زمین دا؟ میرے نبی سئیں فرمائے، کیا آکھݨ آئے ہو، میکوں نہیں پتہ۔ تساں جو صلاح کر کے آئے ہو، میکوں نہیں پتہ، لیکن میں تہاکوں ضمانت ݙینداں، تساں ساݙی خدمت کیتی ہے، مہاجرین کوں پناہ ݙتی وے۔ چلو، جو تہاݙے دل اچ خیال ہے، اڄ اپݨا ارادہ ظاہر کرو، میں ضمانت ݙینداں، اللہ تہاکوں ضرور عطا کر ݙیسی۔ تے منگݨ کیا آیا؟ پاݨی۔ کیا منگݨ آیا؟ کیندے واسطے؟ زمینیں واسطے۔ کیندے واسطے؟ ٻولو یار۔ پاݨی منگݨ آیا نا، کیندے واسطے؟ میرے نبی کریم نے فرمایا، شاباش شاباش، ݙسو، میں پورا کروا ݙیساں۔ انہیں کہیا، اللہ دے نبی، ول ساکوں سوچݨ دا موقع ݙیو۔ آپ نے فرمایا، تہاݙے کٹھ کے پتہ لڳدا تساں سوچی ودے ہوسو۔ مسکرا پئے میرے نبی۔ آپ نے فرمایا، چلو سوچو، لیکن میں اپݨی ضمانت تے قائم ہاں۔ تساں جیڑھی شے آکھسو، تہاݙی ضرور تہاکوں مل ویسی۔ اے ہݨ ڳئے ٻیٹھن پرے، علیحدہ تھیا ٻیٹھن۔ تے ہک ٻیا آکھے، وت ٹائم کیوں گھدے وے؟ آکھ ݙے ہݨ آپ ہی، پاݨی چاہیدا ہے۔ ٻیا آکھݨ پئے ڳئے، نہیں نہیں، اے جیݙی وݙی آفر ݙیندے پئے ہن نبی کریم علیہ السلام، اساں پاݨی منگ کے ونڄوں ہا، ساکوں کہیں سیاݨا آکھݨا ہا۔ ہݨ صلاح دی ڳالھ ہے، کوئی ایہو جئی شے منگو، ایہو جئی شے منگو، ایہو شے منگو، جیڑھی شے اعلیٰ ہووے تے اڄ تک کہیں نہ منگی ہووے۔ سارے آپس وچ صلاح ݙتی ہے، فیصلہ اے تھئے، اڄ موقع بݨیا ہوئے، زمیناں دی خیر ہے، پاݨی دی خیر ہے۔ اڄ اللہ دے نبی اے جیݙی وݙی آفر ݙتی ٻیٹھن جو جیڑھی شے آکھسو اللہ پوری کر ݙیسی۔ آہدے ہیں رل مل کے اللہ دے نبی دعا کر چھوڑو، اللہ ساکوں معاف کر ݙیوے۔ پاݨی شاݨی ڳئے واہݨ وٹیلا، زمین ڳئی ہے، بس اللہ معاف کر، اے وݙی ڳالھ۔ میرے نبی سئیں کے آ ڳئے، سوچ آئے ہو؟ جی ہاں۔ دعا کر چھوڑو اللہ سا، اساں معافی منگݨ آئے ہیں بس۔ میرے نبی سئیں مسکرا پئے۔ آپ نے فرمایا، جیویں تساں ایویں؟ جی ہاں۔ او سارے صلاح ہی ہے؟ انہاں کہیا جی ہاں۔ آپ نے اپݨے رحمت والے ہتھ چاتے اور آپ نے فرمایا، اللہم اغفر للانصار، اللہ انصاریاں کوں معاف کر ݙے۔ تے انصاری نال ٻیٹھے ہن، آہدے ہن، اللہ دے نبی ساݙے ٻالیں واسطے وی آکھ چھوڑو۔ آپ نے فرمایا، ولابناء الانصار، اللہ انصاریاں دے ٻالیں کوں وی بخش ݙے۔ وت آکھݨ پئے ڳئے، ساݙے ٻالیں دے ٻالیں دے بارے وی آکھ چھوڑو۔ آپ نے فرمایا، ولابناء ابناء الانصار، اللہ انہیں دے ٻالیں والیں دے ٻالیں کوں وی بخش۔ انصار صاحب آہدن، اللہ دے نبی، ساݙے عورتیں دے بارے وی آکھ چھوڑو۔ آپ نے فرمایا، ولنساء الانصار، اللہ انہاں دے عورتیں کوں وی معاف کر ݙے۔ اللہ دے نبی، ساݙے نوکریں دے بارے وی آکھ ݙیو۔ آپ نے فرمایا، ولموالی الانصار، اللہ انہاں دے نوکریں کوں وی معاف کر۔ صحابہ کرام پاݨی بھل ڳئے، ایویں معافی منگوا کے لڳے ویندے ہن تے ایویں ویندے پئے ہن تے میرے نبی مسکراندے ٻیٹھے ہن۔ صحابہ آہدن، کیوں ٻیٹھے کھلدے ہو؟ آپ نے فرمایا، بڑے سیاݨے ہن، معافی وی گھدی ویندن تے پاݨی وی کھرا کیتی ویندن، آخرت وی کھری کروائی ویندن تے دنیا وی کھری کروائی ویندن۔ جیڑھے بندے دی آخرت دی فکر ہووے، اللہ دنیا دے وسائل وی پورے کر ݙیندا رہندے، اللہ آخرت وی سوہݨی بݨا ݙیندا رہندے۔ اللہ پاک نے دنیا والیں کوں ایہا بات سمجھائی، او لوگو، اے دنیا عارضی ہے، اے دنیا فانی ہے، ایں دنیا نال تساں دل نہیں لاوݨا۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ معذور بندے دلیل ہیں، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ مریض بندے دلیل ہیں، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اے سیلاب دے ریلے، زلزلے دے جھٹکے تے دنیا کائنات چ آکھاں کہ نبی نے لوگ دلیل ہیں۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے۔ در در تے پنݨ والے دلیل ہیں۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے۔ قبرستان ݙسیندن، یہ عبرت کی جا ہے۔ ہسپتال ݙسیندن، یہ عبرت کی جا ہے۔ معذور ݙسیندن، یہ عبرت کی جا ہے۔ اللہ پاک نے فرمایا، دنیا والیو، بل تؤثرون الحیاة الدنیا والآخرة خیر و ابقیٰ۔ اگر تساں دنیا کائنات دے نال پیار نہ کیتا، آخرت نال پیار چا کیتا، میں اللہ تہاݙی دنیا وی سوہݨی کر ݙیساں تے آخرت وی سوہݨی کر ݙیساں۔ ٹھیک ہے، کماؤ، لیکن کما کے رکھݨا نہیں، خرچ کرݨا۔ سمجھ آئی ہے؟ ٻالیں ٻچیں تے پیار وی نہیں کرݨا، پیسے دی وجہ توں قتل نہیں کر ݙیوݨا۔ دنیا دی وجہ توں، دنیا فتنے دا ذریعہ ہے، دنیا قتل کرویندی ہے، دنیا تکبر ݙیویندی ہے۔ نہیں سمجھ آئی؟ دنیا ظالم بݨیندی ہے، دنیا شرابی بݨیندی ہے بندے کوں، دنیا بدکار بݨیندی ہے بندے کوں۔ سمجھ آئی ہے؟ دنیا آکڑ خام بݨیندی ہے، دنیا بندے کوں رشتہ داریں کے دور کریندی ہے، دنیا بندے کوں اللہ دے ذکر کے غافل کریندی ہے۔ انہیں چیزیں کے ونڄو بچ، تے دنیا کماوݨ وچ کوئی حرج نہیں، کاروبار کرو، تجارتاں کرو، لیکن دنیا نال پیار نہیں کرݨا۔ لفٹ نہیں ݙیوݨی ایکوں، لفٹ ݙیوݨی ہے تے آخرت کوں، حیثیت ݙیوݨی ہے تے آخرت کوں۔ اللہ عمل دی توفیق بخشے۔